ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 7-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنىڭ مەزمۇنى مۇنداق. بىرىنچى، تۈنۈگۈن يەتكۈزەلمەي قالدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ سۈرىيەگە قارىتىلغان ئېمبارگو قىلىش تەرتىپلىرىنىڭ بىر قىسمىنى ئەمەلدىن قالدۇرۇش توغرىسىدا مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويدى. بۇ بىر ۋەزىيەت، ۋەتەندىشىم. ئىككىنچىسى، مۇشۇ ئارىلىقتا تالىبان، يەنى ئافغانىستان ھۆكۈمىتى قانداق سەۋەب بىلگىلى بولمايدۇ. ئەمدى ئۇ تارىخ، ئۇ جۇغراپىيەنى سۆزلەپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋىدېئو فىلىم ئىشلىگۈچىلىرى ۋاھان كارىدورى بىزنىڭ ئىدى، بىزنىڭ دېسە، ئۇنىڭدا خاتا ئەمەس خىتاينىڭ. چۈنكى ۋاھان كارىدورى ۋاقتى ئۇيغۇرىستانغا مەنسۇپ بولىدۇ، چوڭ گەپ يوق. لېكىن شۇ تارىخنى سۆزلەپ ئەكېلىپ، نېمە دەپتۇ دېسىڭىز، خىتاي ۋىدېئو فىلىم ئىشلىگۈچىلەر، تالىبان ھازىر ۋاھان كارىدورىدا تاشيول ياساش ئىشىنى باشلىۋەتتى. بۇ ھۆكۈمەت، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ قوشۇلۇشى، قوشۇلماسلىقىغا نەزەرگە قويمىدى. قوشۇلۇشى، قوشۇلماسلىقىنى نەزەرگە ئالمىدى. تالىبان ھازىر ۋاھان كارىدورىغا تاشيول ياساۋاتىدۇ، دېدى. مەن بۇ ئىككى مەسىلىنى ھازىر بۈگۈنكى ۋەزىيەت دەپ قارىدىم، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن بىز تۈنۈگۈن سىلەرگە ۋەزىيەت دەپ تاپشۇرغان، سىز ۋە بىز ئۇيغۇر ئۈچۈن ئەڭ مۇھىم مەسىلە دەپ قارالغان ما شىڭرۇينىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىن ئېلىپ كېتىلگەنلىكى توغرىسىدا خەۋەرلەر. ھازىر ئەمدى داڭلىق-داڭلىق ئوبزورچىلاردىن، مەسىلەن، سۇ شاۋخۇ بۇ توغرىدا گەپ قىلدى. ئۇنىڭدىن كېيىن چىن پوكۇڭ بۇ توغرىدا گەپ قىلدى. يەنە بىرسى ئاندىن شى تاۋمۇ بۇ توغرىدا گەپ قىلدى. يەنە بىرەيلەن بار. بۇلار جەمئىي جاڭ سىنجى. مۇشۇ تۆت نەپەر، بەش نەپەر ئوبزورچىلار، ئوتتۇرىدىكى ئوبزورچىلار مۇشۇلار، خىتاينىڭ ئوبزورچىلىرى. شۇلارنىڭ ھەممىسى گەپ قىلدى، ئۆزىنىڭ ئويلىغىنى، ئۆزىنىڭ تەسەۋۋۇر قىلغىنى، ئۆزىنىڭ قاراشلىرى بويىچە سۆزلىدى، ۋەتەنداش. بۇنىڭ كەينىدە زادى نېمە ئىشنىڭ بولۇۋاتقانلىقى توغرىسىدا ئۇ ئىككىنچى بىر تەرەپتىن، ئىككىنچى بىر قاتلامدىن تەسەۋۋۇر قىلىپ، بۇنىڭغا دىققەت قىلىپ باقمىدى. دېمەك، ھەر كىشى ئۆزىنىڭ غېمىدە. سىز بىلەن بىز ئۇيغۇرنىڭ غېمىدە، ئۇ ئۆزى جۇڭگو دېگەن دۆلەتنىڭ ۋە جۇڭگو خەلقى دېگەننىڭ غېمىدە، ۋەتەنداش. شۇنداق سۆزلىدى، ئۇنى قويۇپ تۇرايلى. ئەمدى بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان خەۋىرىمىزنىڭ مانا ئېكران نېمە؟ يازما شەكلى مۇنداق. پىرېزىدېنت دونالد ترامپ مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، سۈرىيەگە قارىتىلغان ئېمبارگونى رەسمىي ئاخىرلاشتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 30-كۈنى بۈيۈك ھىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي ئاخبارات كاتىپى كارولىن لېۋىت ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، 6-ئاينىڭ 30-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، سۈرىيەگە قارىتىلغان بىر قىسىم ئېمبارگونى رەسمىي بىكار قىلدى. بۇ ھەرىكەت سۈرىيە ئىقتىسادىنى گۈللەندۈرۈش، ھۆكۈمەتكە قارشى ئارمىيەنىڭ ئۆتكەن يىلى سۈرىيە باشار ئاساد ھاكىمىيىتىنى ئاغدۇرۇپ، يېڭى قۇرۇلغان ھۆكۈمەتنى قوللاشنى مەقسەت قىلىدۇ. بۈگۈنكى ھۆكۈمەت، يېڭى قۇرۇلغان ھۆكۈمەت، ئەخمەت سارا ھۆكۈمىتىنى قوللاشنى مەقسەت قىلىدۇ. ئاقساراي باياناتچىسى لېۋىت خانىم تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بۇ ھەرىكىتى سۈرىيەنىڭ مۇقىملىق ۋە تىنچلىققا قاراپ يول ئېلىشىنى ئىلگىرى سۈرىدۇ. مۇقىم بىرلىككە كەلگەن، قوشنىلىرى بىلەن تىنچلىقتا بىللە تۇرالايدىغان سۈرىيە بولۇپ قۇرۇلۇشىغا بەرگەن ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈندۇر. شۇ توغرىدا پىرېزىدېنت دونالد ترامپ 5-ئاينىڭ 15-كۈنى سەئۇدى ئەرەبىستاندا ئەخمەت ساراغا ۋە سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمەت ئەربابلىرى ئالدىدا شۇنداق ۋەدە بەرگەن. شۇ ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، سۈرىيەگە قارىتىلغان بىر قىسىم ئېمبارگونى بىكار قىلدى. بلومبېرگ خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: مەمۇرىي بۇيرۇق سۈرىيە ھۆكۈمىتىگە قارىتىلغان كۆپ قىسىم ئېمبارگونى ئەمەلدىن قالدۇرىدۇ. سابىق پىرېزىدېنت بەشار ئاسادنىڭ يېقىنلىرىنىڭ، يەنى زەھەرلىك بۇيۇم ئېلىپ ساتقۇچى ئەتكەسچىلىرى ۋە ئىسلام دۆلىتى تەشكىلاتى ئەزالىرىغا قارىتىلغان ئېمبارگونى ئەمەلدىن قالدۇرمايدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇلارغا قارىتىلغان ئېمبارگونى ئەمەلدىن قالدۇرمايدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ بۇ يىل 5-ئاينىڭ 14-كۈنى سەئۇدى ئەرەبىستاندا سۈرىيەنىڭ يېڭى رەھبىرى ئەخمەت سەرا بىلەن كۆرۈشكەن ئىدى. شۇنىڭدىن كېيىن ئامېرىكا 5-ئاينىڭ 23-كۈنى 180 كۈنلۈك كەچۈرۈم قىلىش بۇيرۇقى ئېلان قىلىپ، سۈرىيە يېڭى ھۆكۈمىتى بىلەن سودا تىجارەت ئىشلىرى بويىچە بېرىپ كېلىشنى ۋاقتىنچە توختاتقان، چەكلىمىلەرنى قەدەممۇ قەدەم بىكار قىلغان ئىدى. ۋاقتىنچە توختاتقان چەكلىمىلەرنى قەدەممۇ قەدەم بىكار قىلغان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرلىكى شۇ كۈنى، يەنى 25-كۈنى، 5-ئاينىڭ 25-كۈنى بولسا كېرەك. بۇ، يوق، كەچۈرۈڭلار. مالىيە مىنىستىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى شۇ كۈنى 25-نومۇرلۇق ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، 5-ئاينىڭ 14، 15-كۈنلىرى ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، سۈرىيە يېڭى ھۆكۈمىتىنىڭ ئامېرىكا تەرەپ بىلەن سودا تىجارەت ۋە مەبلەغ سېلىش ئىشلىرىنى قانات يايدۇرۇشىغا يول قويغان ئىدى. ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتى ھەم 5-ئاينىڭ 20-كۈنى سۈرىيەگە قاراتقان ئىقتىسادىي ئېمبارگونى ئەمەلدىن قالدۇردى ۋە سىغىمچانلىققا ئىگە، كۆپ مەنبەلىك، تىنچلىق ۋە چەت ئەللەرنىڭ ئارىلىشىشىنى قوبۇل قىلمايدىغان بىر سۈرىيەنىڭ قۇرۇلۇشىنى چاقىرىق قىلدى ياۋروپا ئىتتىپاقى. ئەمدىلىكتە خەۋەر، باشتا ئېيتقىنىمىزدەك، مۇنداق بىر ۋىدېئو فىلىم، ۋەتەنداش. ئافغانىستان يول ياساشنى ئاۋۋال باشلاپ، جۇڭگونىڭ دەرۋازىسىغا ئەكېلىپ قويماقچى بولدى. ۋاھان كارىدورىنى ئېچىۋېتىش ئەڭ ئاخىرقى بىر قەدەملا قالدى. نەزىرىمىزدىكى جۇغراپىيە تور بېتى ئېكراندا يېزىلغان بىر جۈملە سۆز مۇنداق: ئافغانىستان جۇڭگونىڭ قوشۇلۇشىدىن ئۆتكۈزمەي تۇرۇپ، ۋاھان كارىدورىدا يول ياساشنى باشلىۋەتتى. بۇمۇ يېڭى خەۋەركەن، ۋەتەنداش، شۇنداق يېڭى خەۋەر. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. ئەمدىكى يەنە بىر ماۋزۇ، تۈنۈگۈنكى ماۋزۇلىرىمىزنىڭ داۋامى. ما شىڭرۇي دېگەن سېكرېتار، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ سېكرېتارى ئېلىپ كېتىلدى. شۇنىڭدىن كېيىنكى تور بەتلىرى ۋە بىز قىزىقىۋاتقان نۇقتىلاردىكى پىكىرلەر كەينى-كەينىدىن يېتىپ كېلىشكە باشلىدى. ئەمدى بۈگۈن بۇ توغرىدا سىلەرگە سۆزلەيدىغىنىمىز ئۇنداق، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق، قارىۋېتىڭ. ما شىڭرۇي يېرىم يولدا خىزمىتىدىن ئايرىلدى. بۇ ئادەتتىن تاشقىرى بىر ئىش. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 1-كۈنى يېڭى تاڭلىقلار تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىز مۇشۇ جۈملە، مۇشۇ ماۋزۇنىڭ ئىچىدە ئادەتتىن تاشقىرى بىر ئىش. شۇنىڭغا كۆپ قىزىقىمىز، ۋەتەنداش. نۆۋەتتە جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، ما شىڭرۇي شىنجاڭ پارتكوم سېكرېتارىنى ئەمەلدىن، يەنى گۇبېرناتورلۇق ئەمەلىدىن قالدۇرۇلدى. ئالاقىدار تەرەپلەر ما شىڭرۇينى باشقا ۋەزىپىگە قويىمىز دېيىشتى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: ما شىڭرۇينىڭ يېرىم يولدا شىنجاڭ پارتكومنىڭ سېكرېتارىلىق ۋەزىپىسىدىن قالدۇرۇلۇشى ئانچە ياخشى ئىش ئەمەس دېيىشتى. بۇ ئوبزورچىلارنىڭ ئۆزىنىڭ كۆز قارىشى، جۇڭگو مەنپەئەتى ۋە يا باشقا نۇقتىدىن ئېيتىپ، بۇنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى ياخشى ئىش ئەمەس دېگەندە، كىم ئۈچۈن؟ ما شىڭرۇي ئۈچۈنلا ياخشى ئىش ئەمەسمۇ؟ شى جىنپىڭ ئۈچۈن ياخشى ئىش ئەمەسمۇ؟ مەسىلەن، كىشىلەر ئېيتىۋاتقان ئىككىنچى بىر گۇرۇھ، مەسىلەن، جاڭ يۈشيا، كىشىلەرنىڭ نەزىرىدىكى جۇمۇ. مەن تۈنۈگۈن ئىپادە بىلدۈرۈپ بولدۇم بۇ توغرىدا. ئاشۇلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن ياخشى ئەمەسمۇ؟ بۇ تەرىپى ئېنىق ئەمەس. بۇ ئانچە ياخشى ئىش ئەمەس. ياخشى ئىش ئەمەس دېدى. بۇنىڭدىن بۇرۇن، ما شىڭرۇينىڭ شىنجاڭغا سېكرېتارلىققا ئۆستۈرۈلۈشى يۇقىرى قاتلامدا مۇناسىۋەتلەرگە باغلىق بولۇپ كەلگەن ئىدى. جۇڭگو كومپارتىيىسى سىياسەت ۋەزىيىتىدە تەۋرىنىش بولۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، ما شىڭرۇينىڭ كەلگۈسى ئىستىقبالى توغرىسىدا ھەر خىل قىياسلار ئوتتۇرىغا چىقتى. 6-ئاينىڭ 30-كۈنى مەركىزىي سىياسىي بيۇرو يىغىنى چاقىردى. جۇڭگو كومپارتىيە شىنخۇاشى 7-ئاينىڭ 1-كۈنى مۇنداق خەۋەر قىلدى: ما شىڭرۇي ئەمدى شىنجاڭ پارتكومنىڭ سېكرېتارلىق ۋەزىپىسىنى، دائىمىي ھەيئەت ۋە ھەيئەتلىك ۋەزىپىسىنى ئۆتىمەيدۇ. باشقا يەرگە خىزمەتكە قويىمىز. چىن شاۋجاڭ شىنجاڭ پارتكومىغا ئەزا بولىدۇ، دائىمىي ھەيئەت بولىدۇ، سېكرېتار بولىدۇ. شىنخۇاشەنىڭ خەۋىرى شۇ كۈنىكى، 7-ئاينىڭ 1-كۈنىكى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: شۇ كۈنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا كادىرلار خىزمەت يىغىنى چاقىرىلدى. جۇڭگو كومپارتىيە تەشكىلات بۆلۈمى ياردەملىشىپ، كۈندىلىك خىزمەتلەر مەسئۇل، يەنى كومپارتىيە تەشكىلات بۆلۈمىنىڭ مۇئاۋىن مىنىستىرى خۇاڭ جيەنفا يىغىندا يۇقىرىقى قارارنى، يەنى ما شىڭرۇينى ئەمەلدىن قالدۇرۇش قارارىنى ئېلان قىلدى. تاشقىرى دۇنيا دىققەت قىلدىكى، بۇ قېتىم ما شىڭرۇينى ئەمەلدىن قالدۇرغانلىق توغرىسىدىكى خەۋەردە بىر نەچچە نۇقتا ئادەتتىن تاشقىرى نۇقتا بولۇپ قالدى. بىرىنچى، تەشكىلات بۆلۈمى مىنىستىرلىك، تەشكىلات مىنىستىرلىكىنىڭ كۈندىلىك ئىشلارغا مەسئۇل مۇئاۋىن مىنىستىرى يۇقىرىقى قارارنى بىلدۈرۈپ ئۆتتى، يەنى ئوقۇپ ئۆتتى. ئىككىنچى نۇقتا ئالاقىدار تەرەپلەرنىڭ خەۋىرىدە ئوتتۇرىغا چىقتى. ئىككىنچى نۇقتا ئالاقىدار تەرەپلەرنىڭ خەۋىرىدە ئوتتۇرىغا چىقتى، يەنى ئۇنىڭدىن باشقا ئەينى چاغدا چىن چۈەنگونى ئەمەلدىن قالدۇرغانغا ئوخشاش مەركىزىي تەشكىلات بۆلۈمى ما شىڭرۇينىڭ شىنجاڭنى باشقۇرۇشىدىكى ئىپادىلىرى توغرىسىدا باھا بەرمىدى. مەسىلەن، مەركىزىي تەشكىلات بۆلۈمى ياكى جۇڭياڭ مەركىزىي كومىتېت ئەينى چاغدا چىن چۈەنگونى ئېلىپ كەتكەندە، ئۇنىڭ شىنجاڭدا ئىشلىگەن خىزمەتلىرى ياخشى دېمىدى ياكى ئۇنىڭ شىنجاڭدا ئىشلىگەن خىزمەتلىرى يامان دېمىدى. بۈگۈن ما شىڭرۇينى ئېلىپ كەتتى. خۇددى شۇنىڭغا ئوخشاش، مەركىزىي كومىتېت تەشكىلات بۆلۈمى ما شىڭرۇي ياخشى ئىشلىدى دېمىدى. شۇنداقلا ما شىڭرۇي يامان ئىشلىدى دېمىدى. ئىن-تىنسىز، ھېچقانداق گەپ قىلمايلا ئېلىپ كەتتى. مانا بۇمۇ ئەمەلدارلارنى بەلگىلەش ۋە ئەمەلدارلارنى ئېلىپ كېتىشنىڭ بىر خىل ئۇسۇلى، ۋەتەنداش. جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا، بۇ يەردە ھازىر سىز، بىز ئۈچۈن ئېيتقاندا، ئۇيغۇر ئېتنىك قىرغىنچىلىقىنى جىنايەت دەپ بېكىتىپ، بۇ كىشىلەرنى ئەيىبلەش كېرەك، ئەسلى قائىدە بويىچە. لېكىن بۇ ھازىر ئىشقا ئاشىدىغان ئىش ئەمەس ياكى ھازىر ئوتتۇرىغا چىقىدىغان ئىش ئەمەس. ۋەتەنداش، بۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلار ئۆزىنىڭ ھوقۇقىنى قولغا ئېلىشى كېرەك. بۇ توغرىدا ئۇيغۇرلار سۆزلىشى كېرەك ۋە ئۇيغۇرلار سۆزلىسە يوللۇق بولىدۇ، ۋەتەنداش. بۇ خىتاي سۆزلىگەندىن ئۇيغۇرلار سۆزلىسە يوللۇق بولىدۇ. چۈنكى خىتاي بۇ مۇستەملىكىچى مىللەتتۇر. ئۇيغۇرىستان خىتايغا مۇستەملىكە بولۇپ تۇرۇۋاتقان ئۆلكە ياكى مۇستەملىكە دۆلەتتۇر. يەنى ئۇ زامان شۇڭا بۇ يەردە خىتاينىڭ بۇ توغرىدا ئىپادە بىلدۈرۈشى بىلەن ئۇيغۇرلارنىڭ ئۇ توغرىدا ئىپادە بىلدۈرۈشى، مەسىلەن، مەيلى چىن چۈەنگو، مەيلى ۋاڭ لېچۈەن، مەيلى جاڭ چۈنشەن، مەيلى ما شىڭرۇي، ھەممىسى گۇبېرناتور. مۇستەملىكە مىللەتكە ھۆكۈمرانلىق قىلىش ئۈچۈن مۇستەملىكىچى مىللەت شۇ جايغا ئەۋەتكەن گۇبېرناتورلارنى. گۇبېرناتورنىڭ مەنىسى مۇستەملىكىچى دېگەنلىكتۇر، ۋەتەنداش. ئىش مۇشۇنداق. ئەمدى بۇ يەردە ئوخشىمايدىغان ئىككى تەرەپ مانا مۇشۇنى ئېيتىپتۇ. ئەمدى قاراڭ، ھە. باھا بەرمىدى. ما شىڭرۇينىڭ كەلگۈسى توغرىسىدىكى پەرەزلەر. ما شىڭرۇي يېڭىدىن بۇرۇن، ما شىڭرۇي بۇنىڭدىن بۇرۇن چىن چۈەنگو، جاڭ چۈنشەن قاتارلىقلار شىنجاڭ پارتكومىغا سېكرېتار، گۇبېرناتور بولغان ئىدى. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ 01 گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. ما شىڭرۇينى باشقا خىزمەتكە قويۇش مۇمكىنلىكى ئىككى خىل. ئۇنىڭ بىرىنچىسى، جاڭ چۈنشەن چىن چۈەنگوغا ئوخشاش مەركىزىي كومىتېتتا مەلۇم سىياسەت بەلگىلەش ئورگىنىغا ياردەمچى بولۇشى مۇمكىن. ھازىر چىن چۈەنگو بىلەن جاڭ چۈنشەننى قانداق خىزمەتكە ئورۇنلاشتۇردى؟ ھازىرغىچە مەن ھېچقانداق بىر خەۋەر كۆرمىدىم. ئەمدى ھازىر بۇ يەردە يېڭى تىلغا ئېلىنغان بىر جۈملە سۆز، ۋەتەندىشىم. مەركىزىي كومىتېتقا مەلۇم سىياسەت بەلگىلەش ئورگىنىغا ياردەمچى قىلىشى مۇمكىن، قىلىپ تەيىنلىشى مۇمكىن. ھازىر بۇ ئورگان قۇرۇلدى. بۇرۇن بۇنداق ئورگان يوق ئىدى. ھازىر يېڭى كومىتېت قۇرۇلدى. يېڭى مەركىزىي كومىتېت قۇرۇلدى. بىز تۈنۈگۈن تەھلىل قىلدۇق. شۇ بويىچە بولغاندا، شىنجاڭنىڭ ئىشلىرىنى بىلىدۇ ۋە باشقۇرغان، شۇ ئىشنى تەشكىللىگەن كىشى دېيىلسە، ما شىڭرۇي ھازىر يېڭى قۇرۇلغان مەركىزىي كومىتېتقا شىنجاڭ مەسىلىسى بويىچە مەسلىھەتچى ۋە ياكى ئەقىل كۆرسەتكۈچى، ئەقىلدامان بولۇپ، ياردەمچى بولۇپ ئىشلىشى مۇمكىن. بۇ يەردە بىزنىڭ بۇ كىشىنىڭ قانداق خىزمەتكە ئورۇنلاشتۇرۇلۇشى، بۇ بىز ئۈچۈن، سىز ئۈچۈن بەرىبىر، ۋەتەندىشىم. بۇنىڭدا چوڭ گەپ يوق. ئوخشاش، ھەممىسى ئوخشاش. بۇلارنىڭ ھەممىسى ئوخشاش. لېكىن سىياسەت قانداق ئۆزگىرىۋاتىدۇ؟ بىزنىڭ قويىدىغان سوئالىمىز تۈنۈگۈن سۆزلىدۇق. ما شىڭرۇي نېمە ئۈچۈن ئېلىپ كېتىلدى؟ بۇ يەردە سوئال قويۇشىمىزنىڭ ھاجىتى يوق، چۈنكى ۋەزىيەت شۇ يەرگە قىساپ كەلدى. بوسۇغىغا، خىتاينىڭ بوسۇغىسىغا يېتىپ كەلدى، ۋەتەنداش. مەن تۈنۈگۈن ئېيتتىم، ناھايىتى زور ئىش بار بۇ يەردە دېدىم. ناھايىتى زور مەسىلە ئوتتۇرىغا چىقىدۇ دېدىم. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ئىككى تەرەپتىكى ئۆزگىرىشنى، تىبەت تەرەپتىكى ئۆزگىرىشنى ۋە ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك يۇقىرىقىدەك ئۆزگىرىشنى مەن تۈنۈگۈن سىلەرنىڭ ئالدىڭلارغا قويدۇم، ۋەتەنداش. ھازىرغىچە ۋاڭ لېچۈەننىمۇ ئېلىپ كېلىپ، جۇڭياڭدا ئۇ يەرگە، بۇ يەرگە ئورۇنلاشتۇرىمىز دېدى، غايىب بولدى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن چىن چۈەنگونى ئېلىپ كېلىپ، ئۇ يەرگە، بۇ يەرگە ئورۇنلاشتۇرىمىز، ئۇمۇ غايىب بولدى. جاڭ چۈنشەنمۇ شۇنداق غايىب. ھېچقانداق يەردە ما خىزمەتنى قىلىۋاتىدۇ، ئا خىزمەتنى قىلىۋاتىدۇ، ئۇنداق گەپ چىقمىدى، ۋەتەنداش. شۇڭا بىر جۈملە سۆز بىلەن ئېيتايلىكى، ئۇيغۇرغا، ئۇيغۇرىستانغا يامان غەرەزدە بولغان خىتاينىڭ ھەر قانداق ھاكىمىيەت شەكىللىرى، مەيلى ئەينى ۋاقىتتىكى گومىنداڭ، مەيلى كېيىنكى شېڭ شىسەي مىلىتارىست، مەيلى بۈگۈنكى گۇڭچەنداڭ جۇڭگو كومپارتىيەسى، قانداق ھاكىمىيەت شەكىللىرى بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇرىستانغا سەن مۇشۇنداق قوپاللىق بىلەن ھۆكۈمرانلىق قىلدىڭ، شۇنىڭ ئۈچۈن سېنىڭ بېشىڭغا كېلىدىغان كۈننىڭ ناھايىتى ئېغىر كۈن ئىكەنلىكىنى، ئالدىڭغا يېتىپ كېلىدىغان ئاقىۋەتنىڭ ناھايىتى ئېغىر ئاقىۋەت ئىكەنلىكىنى بىلىپ قويساڭ بولىدۇ، خىتاي ھۆكۈمرانلىرى.